السلام ناظرين نيوز فور يو سان گڏ هڪ دفعو ٻيهر اوهان جو ميزبان وحيد علي ڀٽي ناظرين جيئن ته ڪافي ٽائيم کان ويٽنري جي ڊزيز جي حوالي سان هڪڙي خبر جيڪا آهي ڪافي ڏينهن کان هلي پئي ته ان جي حوالي سان توهان کي ان جي باري ۾ ڪجهه معلومات ڏيڻ جي لاء اڄ اسين حاضر ٿيا آهيون ڊاڪٽر نعيم ڀٽي صاحب جن وٽ جيڪي ويٽنري جا تمام بهترين ۽ تمام اسپيشلسٽ ڊاڪٽر آهن اچو ته ان ڊزيز جي باري ۾ توهان کي مڪمل ڄاڻ ڏياريون ته اها ڊزيز ڪيئن آهي ڪٿان آئي آهي ۽ اها ڪيئن ڦهلجي ٿي ۽ ڇا اها ڊزيز آهي يا اهي خالي افواهه آهن جي اچو ته ناظرين توهان کي توهان جي ملاقات ڪرائيندا ڊاڪٽر نعيم ڀٽي صاحب جن سان السلام عليڪم سر. وعليڪم السلام سائين. سر ڪهڙا حال احوال آهن خوش لڳا پيا آهيو. الحمدلله سائين الله جا ڪرم آهن. سر جيئن ته هي اڄڪلهه وٽنري جي حوالي سان هڪ ڊزيز جي نيوز هلي رهيون آهن ڪافي مطلب سوشل ميڊيا تي يا ڪافي ادر چينلن تي به اسان ڏٺيون سين ان جي باري ۾ توهان کان ڪجهه ناليج وٺڻ چاهينداسين ته اها ڊزيز مطلب واقعي آهي به يا خالي افواهه آهن يا اگر آهي ته ڪيئن مطلب ڪٿان آئي آهي ان ڊزيز جو نالو ڇا آهي انهي باري ۾ توهان اسان کي ڪجهه ٻڌائجو. ادا سڀ کان پهريون ته مان پنهنجو تعارف ڪرايان ته ڊاڪٽر نعيم ڀٽي منهنجو نالو آهي مان as a veterinary officer Larkana city آهيان ٺيڪ آهي نه سائين ادا ڳالهه اها آهي ته هيء اسان جي جيڪا آهي هتي جيڪو مطلب آبزرو ٿي آهي ته اها اسان جي ڳئون ۾ جيڪي ڪيٽلس اينڊ ڪائوز آهن انهن ۾ جيڪو آهي اها معنيٰ جيڪا آهي آئوٽ بريڪ ڏٺي وئي آهي ان بيماري جو نالو آهي lumpy skin disease L S D چون ٿا ٺيڪ آهي نه پوء اها مطلب اپر پارٽس ۾ جيڪو آهي ان کي پهريون رپورٽ ڪيو ويو اسان جي سنڌ جا جيڪي اپر پارٽس آهن اتان پر ايڪچولي اها جيڪا ڊزيز آهي اها مڊل ايسٽ جيڪو آهي ان کان آئي 2012 ۾ جيڪو آهي نه معنيٰ اها رپورٽ ٿي آهي ان جو بيسيڪلي هڪڙو اسان جي ويٽنري لينگويج ۾ هڪڙو معنيٰ وائرس سڏيندا آهن آهي وائرل ڊزيز آهي ڪنٽيجس آهي جنهن کي چوندا آهن ڪيپري ڪافس ڪيپري ڪافس جيڪو آهي وائرس آهي جيڪو اهو ڊزيز ڦهلائي ٿو ٺيڪ آهي نه اها ڪنٽيجس ڊزيز آهي ڪنٽيجس چئبو آهي معنيٰ ويريز فرام اينيمل ٽو اينيمل عام طرح سان اهو ماڻهن ۾ افواهه اهو ڦهلايو ويو آهي ته بابا جيڪا به انفيڪٽيڊ جيڪا ڪيٽل يا ڪائو جيڪو جانور آهي ان جو گوشت ۽ جيڪو آهي کير واپرائڻ سان اها انسانن منجهه منتقل ٿئي ٿي ان جو ڪو به جيڪو آهي اهڙو ڪو جيڪو آهي نه ثبوت يا اهڙي ڪا ڳالهه نه ملي آهي اها جيڪا آهي نه ڪنٽيجس ڊزيز آهي جيڪا معنيٰ ويريز اينيملس ٽو اينيملس ٿيندي آهي معنيٰ اسان ڀاڳين کي اها صلاح ڏيون ٿا ته پنهنجي وٿاڻن کي جيڪو آهي معنيٰ صاف سٿرو رکن ٻيو جيڪو مڇر آهي هڪڙو اسپيسفڪ جيڪو آهي هڪڙو قسم آهي ماسڪيٽو جو ۽ ٻيو فلائز جو جيڪو آهي نه اهو ميجر سورس آف جيڪو آهي معنيٰ ڪاز آهي جيڪو معنيٰ اهو ڦهلائڻ ۾ ڪري ٿو ۽ اچي ٿي جيڪا اها جانورن ۾ اهو ٿرو اچي ٿي نازل ڊسچارج آهي بلڊ جي ان ۾ اچي ٿي سيمن ۾ اچي ٿي ٺيڪ آهي نه ان جي ٿرو معنيٰ اها ٽرانسمٽ ٿئي ٿي نه سو مقصد چوڻ جو اهو آهي مان هن توهان جي چينل جي توسط سان مان اهو به اسان معنيٰ هڪڙو ڀاڳين کي يا عام ماڻهن کي مان اهو جيڪو آهي نه مطلب ته گذارش ڪندس ته ان جو گوشت جيڪو آهي کائڻ ۽ کير پيئڻ سان اها بيماري انسانن منجهه نٿي منتقل ٿئي اها جانورن کان جانورن ۾ ٿي اچي سو به معنيٰ ڪيٽل اينڊ ڪائوس تي رپورٽ ٿيل آهي ٻين جانورن ۾ ايستائين معنيٰ رپورٽ نه ٿي آهي جيئن ئي معنيٰ خبر پئي ته اسان جي کاتي جا انرجيٽڪ آفيسر بالا آفيسر جيڪي آهن انهن جي معنيٰ انهن جيڪو آهي پنهنجا ايفرٽس ورتا ۽ اها ويڪسين جيڪا آهي هي ٻاهرين ملڪ کان امپورٽ ڪئي اٿئون ٺيڪ آهي نه جيئن پهتي آهي اهي ته معنيٰ اسان بالا آفيسرن جي حڪم تحت جيڪي ٽيمون جوڙيون اسان کي مانيٽرنگ جي حوالي سان اسان جي مٿان فوڪل پرسنس جيڪي آهن اهي معنيٰ جيڪي سپرويزن جي حوالي سان اهي ٽيمون رکيون ته جيئن ڊور ٽو ڊور وڃي اسان ڀاڳين جي خدمت ڪيون ۽ جيڪو آهي پريونٽو ميئرس جيڪي آهن اهي اسان جيڪي آهن ڪيريڊ آئوٽ ڪيون ته جيئن جيڪو آهي اسان جي سنڌ جو جيڪو غريب ڀاڳيو آهي اهو پنهنجي ان کي بچائي سگهي ٺيڪ آهي نه پوء اسان جي ان ڪري ٽيم جڙيل آهي اسان جيڪو آهي جتي وڃون ٿا جتي به جيڪو آهي اها شي معنيٰ ڪيٽلس ڏسون ٿا ان کي اسان ويڪسينيٽ ڪيون ٿا ٺيڪ آهي نه هن وقت جيڪو آهي اسين لاڙڪاڻي سٽيء جي مين جيڪو آهي نه سينٽر آف انفلوئنس تي بيٺا آهيون جيڪو معنيٰ اسان جي مينارٽيز کي جيڪو آهي ڪور ڪري ٿو هي آهي جيڪو آهي شري گئو شالا جتي جيڪو آهي رائونڊ اپار جيڪو آهي نه معنيٰ مور دين ون ٿائوزنڊ جيڪي آهن ڪيٽلس جيڪي آهن توهان ڏسي سگهو ٿا اهي هن وقت بيٺيون آهن اسان اتي جيڪو آهي آهيون انهن کي جيڪو آهي پريونٽو ميئرس جيڪو آهي ڏيڻ لاء ته اها ويڪسينيٽ ڪري اسان جي جيڪا آهي ڊيڊيڪيٽيڊ ٽيم آهي جيڪي جيڪو آهي هارٽ اينڊ سول ڊيڊيڪيٽيڊ جيڪو آهن ايفرٽس ڪري جيڪو آهي نه معنيٰ ڊور ٽو ڊور وڃي ۽ جيڪي جيڪي جنهن به ڀاڳي کي ڪيٽل اينڊ ڪائو آهي ان کي جيڪو آهي معنيٰ اهو سيڪيور جيڪو آهي ڪور ڏين ٿا. اڇا سر ان کان علاوه انٽيريئر سنڌ ۾ ڪيتري پرسنٽ مطلب ڪهڙن ڪهڙن شهرن ۾ اها ڊزيز اچي چڪي آهي مطلب ڪيترا پرسنٽ ان جي باري ۾ ٿورو ٻڌائجو ته جيئن لاڙڪاڻي آهي يا ان کان علاوه ٻيا به سنڌ جا جيڪي ٻيا شهر آهن ڪهڙن ڪهڙن شهرن ۾ اها ڊزيز پهچي چڪي آهي ۽ ڪهڙي شهر ۾ ان جو ريشو وڌيڪ آهي ان باري ۾ ٿورو ٻڌائجو. ادا تمام سٺو جيڪو آهي توهان سوال ڪيو as the matter of fact اها جيڪا آهي رپورٽ ٿي آهي اپر پارٽ جيڪو آهي نه معنيٰ سنڌ جا جيڪي ڪراچي ۽ جيڪو آهي لاڙ وارا جيڪا جيڪي علائقا آهن اتي اها جيڪا آهي نه رپورٽ ٿي آهي هتي الحمد لله ايز سچ جيڪو آهي سچويشن انڊر ڪنٽرول آهي ۽ ان جو جيڪو مين جيڪو معنيٰ ڪلينيڪل سائنس جيڪي سڏجي يا سمٽمس سڏجن ته اها ماڻهن کي ڪيئن خبر پئي ٿي ڀاڳي کي ڪيئن خبر پئي ته اسانجو جانور جيڪو آهي ان جيڪا بيماري ۾ مبتلا ٿي چڪو آهي اصلي ڇا آهي ته اها جڏهن وائرس اهو جيڪو چئون ٿا اسان ته ٻڌايومانو جيڪو آهي ڪيپريڪاس وائرس جيئن اهو ڪندو آهي ته ان جو معنيٰ انڪيوبيشن پيريڊ ٿيندو آهي پوء جانور جي جيڪي سمٽمس آهن انهن ۾ ان کي جيڪو آهي نه بک جو نه لڳڻ معنيٰ ان کي اسانجي لينگويج ۾ سڏيندا آهن اينوريڪزيا ٻيو ڊپريس ٿيندو آهي ماڻهو منجهيل جيڪو جيڪو هوندو آهي نه جانور منجهي ويندو آهي ان کي ڪيٽل کي معنيٰ فيور ٿيندو آهي اهي پهرين اسٽيج ۾ ايندا آهن پوء جيڪي آهن ڏسڻ ۾ جيڪو آهي ائين ايندو آهي ته ان کي ٽي جيڪو آهي پنج سينٽي ميٽرس ان کي نوڊيولس ٿيندا آهن معنيٰ ڳوڙها ٿيندا آهن ان کي پنهنجي جيڪو آهي چمڙي جي حساب سان ته اها ان جي واضح معنيٰ نشاني آهي ته معنيٰ اها لمپي اسڪن ڊزيز جيڪا آهي ان کي معنيٰ ٿي چڪي آهي پوء ان کان اڳ ۾ جيڪو آهي اسان هن کي ويڪسينيٽ ڪيون ٿا ته جيئن معنيٰ هنن کي اهو معنيٰ ڪور ملي سگهي هن جي جانور ۾ قوت مدافعت جيڪا آهي ريزسٽنٽ ڊولپ ٿي سگهي پر الله خير ڪري اگر ڪنهن جانور ۾ اها شيء الريڊي رپورٽ ٿيل آهي ته ان جو به اهو آهي ته ڪو اسان انهن کي اهو سجيسٽ ڪندا آهيون ته ڪا سٺي جيڪا آهي اينٽي بايوٽڪ جيڪا آهي نه اها جيڪا آهي نه معنيٰ استعمال ۾ اچي جيڪو آهي ته جيئن ان کي معنيٰ جانور جيڪو آهي ان کي ٽريٽمينٽ جي حوالي سان معنيٰ ۽ ٻيو مين جيڪو فارمر کي اسان ايڊوائز ڪندا آهيون ته پنهنجي جانورن کي جيڪو آهي معنيٰ صاف سٿرو جيڪو آهي رکو ۽ ماسڪيٽوز جي حوالي سان نيٽس جيڪي آهن اهي جيڪي آهن يوز ڪيو. هي سائين اسان جو پمفليٽ آ جنهن ۾ اسان سولي سنڌيء ۾ ڀاڳين جي لاء جيڪو آهي معنيٰ ان کي سمجهائڻ لاء اسان معنيٰ ان ۾ احتياطي تدابيرون لکيون ته اهي پريونٽو ميئرس ڪري پنهنجي جانورن کي ان موذي مرض کان جيڪو آهي نه بچائي سگهن ٿا اهو سڀ اسان انهن کي سنڌيء ۾ به سمجهائيندا آهيون ۽ هي جيڪو آهي انهن کي هينڊ اوور به ڪندا آهيون جيڪا ته جيئن اهي انهن تي ڪري ۽ عمل ڪن پنهنجي هڪ ته وٿاڻن کي صاف ڪن ٻيو اهو آهي ته معنيٰ دونهون وغيره ڪن ڇو ته مڇر جي سيزن آهي ته جي مڇر جيڪي آهن اهي خاص اهي مري وڃن ان کان علاوه به هتي اسان جا بالا آفيسرن اهو جيڪو آهي معنيٰ ايڪٽو ٿيا ۽ انهن ڊسٽرڪٽ ايڊمنسٽريشن سان معنيٰ ملاقاتون ڪري لهه وچڙ ڪري انهن سٽيء جي اندر جيڪو آهي معنيٰ جيڪو آهي اسپري به ڪرايا جيڪو آهي نه اهو ميونسپل ڪارپوريشن جي تعاون سان جنهن جو معنيٰ اهو هڪڙو معنيٰ ايڊوانٽيج ٿيو ته اهو جيڪو مڇر آ ختم ٿي ويو جيڪي جيڪي مطلب ته الحمد لله سچويشن جيڪا آهي اها هن وقت تائين انڊر ڪنٽرول آ ٺيڪ آ نه ۽ ٻيو اهو آ ته معنيٰ انهن کي چئون ٿا تان پنهنجا وٿاڻ جيڪي آهن صاف ڪيو هٿ جيڪي آهن اهي ڌو اگر خدا نخواسته ڪنهن جانور ۾ اهي جيڪي سمپٽمس مون عرض ڪيو نه اهي ظاهر ٿي ويا آهن ته ان جانور کي جيڪو آ اسان ان کي چئون ٿا ته ان کي آئسوليٽ ڪري ٻين جانورن کان جيڪو آ نه پري ٻڌو ڇو ته اها جي مان پهريون ئي توهان کي ٻڌايو ته ڪنٽيجس ڊزيز آهي ڪنٽيجس چئبو آهي معنيٰ varies from animals to animal اها معنيٰ جانور کان جانور ۾ جيڪو آهي نه معنيٰ اها وچڙي ويندي آهي ان کان علاوه جيڪو آهي ان کي چوندا آهيون ته ان کي پرتي ٻڌي جيئن ٻيو جيڪو هرڊ آهي فلاڪس آهي اهو جانور جيڪي آهن ٻيا جيڪي ڪيٽل ڪائوز متاثر نه ٿين. اڇا انهي کان علاوه سر جيئن ويڪسين جي حوالي سان توهان ٻڌايو ته ويڪسين جيڪا آهي اها سرڪار جي طرفان فري ۾ ڏني وڃي ٿي يا ان جي ڪا چارجز آهي يا مطلب انهي باري ۾ ٿورو ڪجهه ٻڌائجو. ها سائين بلڪل اها جيڪو آهي جيڪا امپورٽيڊ ويڪسين آهي اها فري آف ڪاسٽ آهي سڀني ڀاڳين کي جيڪو آهي اها اسان معنيٰ جيڪو آهي نه ودائوٽ ايني جيڪو آهي ڪاسٽ جي اسان معنيٰ انهن کي جيڪو آهي نه سروسز پنهنجون جيڪي آهن اهي ويٽنري ان جون پرووائيڊ ڪيون ٿا ان جي ڪا به جيڪا فيس وغيره ڪونهي ڪي. اڇا اها ويڪسين هونء پرائيويٽ ڪنهن شاپ پرائيويٽ ڪنهن اسٽور تي يا ڪنهن ٻئي هنڌ ملي رهي آهي يا ان جي ڇا ڪاسٽ آهي ٿورو ان باري ۾. سائين ايز سچ اها اسان کي خبر ناهي ته ڪا اها پرائيويٽ اسٽورس تي اويليبل آهي يا ناهي ڇو ته امپورٽيڊ آهي سو اسان کي ان جي ايز سچ قيمت جي معنيٰ اها ناهي پر آهي ايڪسپينسو ٺيڪ آهي نه جيئن ته معنيٰ اها ٽرڪي کان امپورٽ جيڪو آهي ٿي آهي ۽ اها جيڪا آهن هتي اسان جي آنريبل منسٽر صاحب جي معنيٰ احڪامات جي تحت اها معنيٰ ان کي ارينج ڪيو آهي ۽ سنڌ جي over all rest of districts ۾ اها هن وقت ڪيمپين هلي رهي آهي جيڪا اگينسٽ لمپي اسڪن ڊزيز آهي اسان جا جيڪي به آهن انرجيٽڪ جيڪي آهن ويٽنرينس ۽ ان سان معنيٰ پيرا ويٽس اهو سڀ ملي ڪري جيڪو آهي معنيٰ ان جي اگينسٽ ۾ جيڪو آهي اسان معنيٰ اها ڪيمپين هلائي رهيا آهيون ڊور ٽو ڊور جيڪو آهي وڃي جتي به ڪيٽلس ۽ ڪائوز جيڪي آهن اهو اسان اتي وڃي اسان اها فري آف ڪاسٽ جيڪا سروسز جيڪو آهي نه معنيٰ مهيا ڪري رهيا آهيون ڀاڳين کي. اڇا سر ٻيو ان کان علاوه ته ان ڊزيز جي ڪاز سان مطلب ڪيترا پرسنٽ جيڪو آهي جانور جي ڊيٿ ٿئي ٿي بچڻ جا ڪيترا چانسز آهن ان باري. ها بلڪل توهان اهو سٺو سوال ڪيو اصل ۾ ڊيٿ جي لحاظ سان جيڪي چوندا آهن مارٽيلٽي ريشو اهو تمام گهٽ آهي ڇو ڪر ڀاڳي کي خبر پئجي ٿي وڃي جيڪو مون عرض ڪيو نه اهي سمپٽمس ڊولپ ٿيندا ته اهو معنيٰ ڪنسرن جيڪو به ويٽنري سينٽر آهي هاسپيٽل آهي جيڪي ان ايڪسپرٽ کان هو معنيٰ ايپروچ ڪري ٿو ته اهو ان کي جيڪو آهي نه ٽريٽمينٽ جيڪو اينٽي بايوٽڪ جي حوالي سان ڏئي ٿو ته انشاء الله تعالٰي اول اهو جيڪو جانور آهي ان جو اهو انفيڪٽيڊ اهو رڪور ٿي ٿو وڃي بلڪل. اڇا سر ٻيو ويڪسين جي حوالي سان پڇڻ چاهينداسين ته ويڪسين جيئن فريلي اويليبل آهي. سائين عرض اهو آهي ته اها شيء جيڪا آهي جيڪا مطلب هن وقت اسان جو آفيسرس جيڪو آهي معنيٰ مٿي جيڪو آهي ڪرسپانڊنس ڪري گهرائي آهي اها مطلب ته جيڪا به هر اسان جي اسان جي گروپس سڏجي يا ٽيمون سڏجن انهن کي انهن پرووائيڊ ڪيو آهي وري به هنن ڪرسپانڊنس ڪئي آهي لک پڙهه ڪئي آهي مٿي ته جيئن خبر پئجي ٿي وڃي اسان جي معنيٰ ان جو نمبر آف ڪيٽلز جي حوالي سان يا ڪٿي مطلب ته نيڊ ٿئي ٿي ته اها ڊيفينيٽلي جيڪو آهي شوئرلي جيڪو آهي اسان جا جيڪي هائر افسن اهو اسان جي ڊمانڊ کي مد نظر ڪري اهو بلڪل سپلاء ڪنداسين. ان جانور جو گوشت يا کير واپرائڻ سان ڇا اها انسان ۾ ٽرانسفر ٿئي ٿي يا نٿي ٿئي؟ ها سائين مان پهريون به عرض ڪيو ته اها جيڪا آهي نه اها ڪنٽيجس ڊزيز آهي بلڪل جيڪو آهي شوئرلي جيڪو آهي ان کي انشور ڪيو ٿا اسان تان جي ان ۾ ته بلڪل جيڪو عوام کائي سگهي ٿو اها ٽرانسفر نٿي ٿي سگهي هڪڙيون ڊزيزز هونديون آهن ڪنٽيجس ٻيون هونديون آهن زونوسز زونوسز جيڪي ڊزيزز آهن اهي معنيٰ ته اهي هونديون آهن جيڪي جانورن جي جيڪو گوشت افيڪٽيڊ يا کير واپرائڻ سان انسانن منجهه جيڪو آهي منتقل ٿينديون آهن ان کي جيڪو آهي اسان جي لينگويج ۾ زونوسس سڏينديون آهن هي آهي ڪنٽيجس معنيٰ ڪو جانور افيڪٽيڊ آهي ان جي ڀرسان ٻيو صحت مند بيٺو هوندو ته ان کي به چڙهي ويندي ٺيڪ آهي نه باقي ان جي گوشت کائڻ سان واپرائڻ سان معنيٰ يا انسانن منجهه جيڪو آهي منتقل نٿي ٿي سگهي ڀلي توهان ان کي معنيٰ گوشت وغيره کارايو ڪو به ان کي معنيٰ انسان جي صحت جي لاء هاڃيڪار ناهي. اڇا مطلب جنهن جنهن جانور کي اها ڊزيز آهي ته مطلب ان جو به ڀلي ماڻهو گوشت کائي سگهي ٿو. ها بلڪل شوئرلي جيڪو آهي ان جو کائي سگهي ٿو سائين گوشت. جي ته ناظرين اهي هيا ڊاڪٽر نعيم ڀٽي صاحب جن جن توهان کي پوري انفارميشن ڏني ڊزيز جي حوالي سان اهو توهان بلڪل توهان کي ڄاڻ ٿي وئي هوندي جي ناظرين ته الله وحي.